يا الله، يا الله تنهنجا ڪروڙين ڪرم منهنجا مالڪ. سدوري گهڻا ڏک ڏٺا منهنجا رب، هاڻي ان کي تون سک ڏيکاريندين. آمين. الاهي آمين. بابا، هاڻي ته سدوري راڄ راڻي ٿي رئيسن جي بنگلن ۾ رهندي ۽ هاڻي اسان وڏيرن جا مائٽ به ٿي وياسين نه. ها پٽ، انشاء الله. او ادا صالح اوهوئي او صالح. آيو آيو، ڏسان ٿي ڪير آ ٻاهر. الله. السلام عليڪم ادا. خوش خير خوش خير مزي ۾ يا طبيعت؟ اچو. ادا بهر، ڀلي ڀلي ڪري آئين، پر ٻيلي سالار تنهنجي سر جو دشمن آهي ۽ تون هن جي ڳوٺ ۾ هلي آيو آهين. صالح، زندگي سڀني کي پياري هوندي آهي، پر مان پنهنجي ڌيء سدوري سان ملڻ آيو آهيان. مان جيئري ته سدوري کان سواء نٿو رهي سگهان، باقي جيڪڏهن مري ويس ته پوء هاڻ اها قسمت آهي. باقي جيئري ته سدوري سان ملندس ۽ ضرور ملندس. ادا بهر، اها ته ديوانگي آهي. سالار جا ماڻهو توکي ڪات ڪهاڙ کڻي ڳوليندا ٿا وتن ۽ تون وري هن جي ڳوٺ ۾ هليو آيو آهين. زندگيء جا جيڪي به ڏينهن هن ڌرتيء تي لکيل هوندا نه، تي مان ضرور گذاريندس. پر جيڪو ڏينهن منهنجو قبر ۾ لکيل هوندو نه، پوء مون کي ڪير به نٿو بچائي سگهي. پوء به توکي سدوريء جو ڪجهه خيال ڪرڻ گهرجي ها بهر. ها ماما، هاڻي سدوري خيرن سان پنهنجي گهر ڏاڍي خوش آهي ۽ ٻيو ته توهان جي اچڻ سان سدوريء جي زندگي سانورجي وئي ۽ هاڻي هوء ڏاڍي خوش به رهندي آ. سدوري منهنجي ڌيء آهي ۽ ڪو به ظالم مون کي ڌيء جي ملڻ کان روڪي نٿو سگهي. ادا بهر، ٻيلي هڪڙي ڳالهه ٻڌاء، ننگر ٻنگر ڪيو اٿئي يا نه؟ بس ادا، مان کائي آيو آهيان. نه، اها ڳالهه صحيح ٻڌائجان. تون بيهه هڪڙو منٽ. شمع ڌيء، تون هيئن ڪر، ماني پچائي وٺ، اسان ٻئي گڏجي کائينداسين. جي بابا. هل هاڻ تون ماٺ ڪري ويهي رهه، مان پاڻ مڃي ٿو جاچ پيچ لهان. ۽ جڏهن مون کي ڪا خبر پئي نه يا سڻ سپئي، پوء ڏس ته مان ڪيئن ٿو ان ڀنڀور کي باهه ڏيان. ڳالهه ٻڌ ته ڄا، تون آهين ته شاطر ۽ چالاڪ ماڻهو، تون اهو ڪم ڪري سگهين ٿو، تون جاچ لهه. اهو نڀاڳو آهي ڪهڙو، انهي کي ته منڍي مان پڪڙيونس ها. دير نه ڪر، دير نه ڪر، جلدي ڳالهه ظاهر ڪر. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.